خنجر، بیچاق، کس، کوس، کوسدوم قیامته‌دک. اولدوزلا سحر کوسدو، هر بیریسی قالدی تک. اولدوز نه دئدی آخی، دیدی سحره سؤزو؟ بیر آندا چؤندو واراق، گؤرولدو باشقا اوزو. صاباح ایل بایرامیدیر، دانیشمیر هله قیزلار. سویوقلوق وار آرادا، اریمیر هله بوزلار. ایلیقلاشیبدی هاوا، باغچا باغلار آییلیر. تومورجوغون عطریندن هر بیر اؤتن باییلیر. قوندو اولدوز باغرینا ساغالمایان بیر کدر. ندن بو گؤزل گونلر اوندان کوسوبدور سحر؟ یادینا دوشدو لاپدان آناسینین بو سؤزو: «باریشماقدا اول اول، بودور یوللارین دوزو.» تئزجه قاچیب اوتاغا، مکتوب یازیب سحره. عذر دیله‌دی اوندان، سون قویدو بو قهره. بیر بالاجا هدیه ده آرتیردی مکتوبونا. بلکه دوستو اوزونه سئودیگی گولوش قونا. اوره‌یینده سئوینجی گؤتوردو یوک یاپینی. باریشیغین ائلچیسی دؤیدو قونشو قاپینی.